او ڈھولا مینوں ڄاݨدا اے، کول اچ دئی ماہیا۔ السلام علیکم، میں ہاں تہاݙا دوست ملک ممتاز کھوکھر اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ حال احوال کیویں ہن؟ سب خیر خیریت ہے؟ نیو ویڈیو دے نال، نیو ولاگ دے نال حاضر خدمت ہاں۔ اڄ دا جیڑھا ولاگ ہے، او اے ہے کہ ولاگ شروع کرݨ توں پہلے اگر جیڑھے ویور، جیڑھے دوست میرے چینل تے نویں ہن، میری ویڈیو نویں ݙیہدے پئن، تاں میں ریکویسٹ کریساں کہ میرا یوٹیوب چینل ممتاز شام لازمی سبسکرائب کریسو۔ اس تے ولاگ دیاں ویڈیو، فن دیاں ویڈیو، کبڈی میچ، والی بال میچ، اپݨے سارے نوتک دے جتنے بھی، تھل کچا وسیب، جتنے بھی یعنی کہ اتھاں پروگرام تھیندن، شادیاں دے پروگرام، باقی یعنی کہ جتنے بھی اتھاں میلے، کبڈیاں، والی بال میچ تھیندن، سارے میرے چینل دے اتے اپلوڈ ہن۔ تاں میرے چینل کوں لازمی سبسکرائب کریسو اور بیل آئیکن بٹن دے اتے زور ݙیسو تاکہ ہر نویں میری آوݨ والی ویڈیو تہاݙے تک بر وقت پہنچے۔ تاں ولاگ شروع کریندے ہیں۔ اڄ دا ولاگ اے ہے کہ اے ہے میرا لوڈر رکشہ، ٹھیک ہے۔ میں ایندے تے راتی کوں ویندا رہنا سپیشل چوزے چاوݨ، چک نمبر 36 چوں۔ راتی میں 3 وڄے وینداں اور سویرے 7 وڄے میں واپس آ وینداں۔ تے رات ایندی لائٹ فیوز تھی ڳئی ہے۔ رات میرے رکشے the light fuse تھی ڳئی ہے۔ تاں ڄلدے ہیں اݙے دے اتے، تاں پویندے ہیں نویں لائٹ۔ تاں میں مستری کوں فون کیتا ہے، تاں مستری میکوں ݙسا ہے کہ بھئی، موٹر سائیکل والا مستری، اس میکوں ݙسا ہے کہ بھئی، توں موٹر سائیکل والی جیڑھی سی ڈی والی لائٹ ہے نا، توں او پوا، اس دا یعنی کہ نا بڑی لائٹ ہے۔ تاں تساں یعنی کہ ݙیہدے پئے ہوسو، میں شاید ایندا شیشہ پوا گھناں اور لائٹ وچ فیوز ہے، میں اس دے یعنی کہ نا بلف نواں پوائنا۔ تاں ڄلدے ہیں اݙے دے اتے، ڄلدے ہیں اݙے دے اتے، تاں دکان دے اتے ڄلدے ہیں۔ میں نواں بلف گھناں، تاں بلف جس ٹائم گھنساں، او ویڈیو یعنی کہ اپلوڈ کریساں، اور جیڑھے میں مستری کول ویساں، جیڑھے بلف پیسی، او ویڈیو میں اپلوڈ کرینداں۔ تہاکوں اݙے دی سیر کریندے ہیں، تے دکان والے نال وی ملویندے ہیں، اور جیں بلف پاوݨے مستری، اوندے نال تہاݙی ملاقات کرویندے ہیں۔ تاں ڄلدے ہیں ویڈیو والے پاسے، ڄلدے ہیں۔ ہیلو ویور، پہنچ ڳئے ہیں اݙے دے اتے اور نجو دی دکان تے۔ دکان دا ناں ہے وسیم آٹوز اینڈ ٹریکٹر پارٹس اڈا نوتک۔ انہاں کول پچھدے ہیں کہ تہاݙے کولوں سی ڈی موٹر سائیکل دا بلف ہے؟ ٹھیک ہے، تاں انہاں دی دکان دے اتے ٹریکٹراں دا سامان وی مل ویندا ہے، ٹھیک ہے، اور پیٹراں دا سامان وی مل ویندا ہے، ٹھیک ہے۔ باقی رینچ، قابلے، نٹ وغیرہ، بلف، تاراں، سولر پلیٹ دیاں تاراں وغیرہ اور ٹائر وغیرہ وی انہاں کول دستیاب ہن، ٹھیک ہے فالوور۔ تاں انہاں کول رکشاں دے چین، موٹر سائیکلاں دے چین اور فلٹر وغیرہ، لائٹاں شائٹاں، بلفاں دیاں، انہاں کول ہر شے دستیاب ہے۔ ناں ہے نجم الحسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ پریشان بالکل نہیں تھیوݨا۔ میں اپݨا چینل بݨایا ہویا ہے ممتاز شام، اور میں ولاگ ویڈیو بݨانا ہوناں۔ تے میرا رکشے دا بلف ہے فیوز، تے میں آکھیا میں بلف حاجی نجو کول ونڄ کے تے پتہ کرینداں۔ میں کیتا مستری کوں فون، اس میکوں ݙسا کہ حاجی نجو دی دکان تے لڳا ونڄ، اتھاں بلف تہاکوں مل ویسی۔ تاں اس واسطے تیری دکان تے آیاں بلف گھنݨ واسطے۔ سستا ملسی یا مہنگا؟ اوں آکھیا تاں بھئی مہنگا ملسی۔ اچھا۔ پتہ نہیں کتنا مہنگا ہے۔ 150 روپے دا ہک بلب ہے۔ سیریس؟ جی ہاں۔ رعایت شاید کونی؟ رعایت نہیں۔ کیوں؟ ہک 50 روپے دا ہے۔ اچھا۔ ٻیا؟ ٻیا ہے 30 والا، سارے کول ہے کون؟ 30 والا ہوݨا چاہیدا، کیوں نہیں؟ ہݨ منگویسوں ولا۔ گاہک جیڑھا آندا ہے، اونکوں ہر شے ملݨی چاہیدی ہے۔ اے تاں ضروری ہے والا۔ اچھا، جیڑھا سی ڈی والا بلب ہے، جی ہاں۔ اس دی جیڑھی روشنی ہے، او سفید ہے یا ݙوجھی ایویں عام بلب وانگوں؟ جیویں عام بلب دی ایویں ہوسی۔ ایویں ہوسی۔ سفید ہک ٹیوب ملدی ہے۔ نہ، نہ، ٹیوب نہیں۔ اچھا، بلب ݙے سی ڈی والا۔ ہک نمبر بلب ہے۔ اچھا۔ او تیکوں ݙیسوں ممتاز شام کوں 130 روپے دا۔ اچھا۔ جی۔ اچھا بلب ہے۔ اصل جیڑھا سٹینلے دا ہوندا۔ ہاں، اوہو۔ اوریجنل ہے۔ اوریجنل۔ ہاں۔ اوریجنل ݙے ݙے۔ جمعے دی تیاری کیتی پئی؟ جمعے تے ویندے پئے ہیں۔ اچھا۔ انہاں آکھیا جی، بھلا اے ہے جی فرنٹ سیٹ تے ٻہسن جیڑھے لٹ کے ویندے ہیں نا۔ ہاں، ہاں۔ اے ہے جی سی ڈی موٹر سائیکل دا اصل بلب۔ کیڑھا آہدے پئے وے؟ سٹینلے دا۔ سٹینلے دا۔ اچھا بلب ہے، قیمت ہے ایندی 150 روپیہ تے میکوں ݙیندے پئن 130 روپے دا۔ اور گارنٹی شدہ ہے۔ ٹھیک ہے جی، بہت مہربانی حاجی نجو۔ پیسے نقد؟ جی، اے یعنی وچ ودے رہسن۔ میں آکھیا بھئی میرے جیب ودے رہسن۔ نہ، نہ، پیسے نقد ہوندے۔ نقد ہوندے؟ عمران خان دی حکومت ادھار ہݨ ݙیندا کوئی نہیں۔ اچھا۔ جی، جی ہاں۔ عمران خان دے بارے تیرا کیا خیال ہے؟ وزیر اعظم اڳلے 5 سال ہوݨا چاہیدا جن؟ انشاءاللہ ہوسی تے ووٹ ہی ݙیسوں۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔ بڑی ڳالھ ہے۔ اڳے کونا تے ݙتے، ہݨ ݙیسوں۔ اچھا۔ جی، جی۔ کیا بات۔ بندہ اچھا ہے، مخلص بندہ ہے۔ جی، مخلص ہے۔ اوندی اصل کابینہ ٹھیک نہیں، سارے چور رلے۔ ہاں۔ چلو، اللہ اوکوں ہدایت ݙیسی تے مہنگائی وی گھٹ کریسی۔ یہ بھیڑ عمران خان لگی ہوئی ہے نا۔ اے ہے جی نوتک اݙے دے اتے حاجی نجو صاحب دی دکان ہے۔ تاں اے تہاکوں ݙکھیندے پئے ہیں ٻاہر دا ماحول، سامݨے میرا رکشہ کھڑوتا ہے اور روڈ چلدا پئے۔ تے تقریباً ٹائم تھیندا پئے، کتنا ٹائم تھیندا پئے؟ 40 منٹ ہوسی۔ 12 وڄ کے؟ جی ہاں۔ ٹائم تھیندا پئے 12 وڄ کے 40 منٹ، جمعے the time تھیندا پئے۔ اڄ جمعے دا روز بقایا کتنا ہے؟ بقایا 370 روپیہ۔ 370 روپیہ حاجی نجو میکوں بقایا ݙتا ہے۔ تاں بلب گھن کے تے ساکوں اجازت۔ جی، اسیں بس جمعے تے ویندے پئے ہیں، تساں سارے آ کے دعا کر۔ ٹھیک ہے جی، بہت مہربانی، welcome. ہݨ جی ڄلدے ہیں بلب مستری کولوں بلب پویندے ہیں تے ݙکھاݨا اوندی وت لائٹ چیک کریسوں تے وارنٹی وغیرہ گھنسوں۔ کرینداں رکشہ سٹارٹ، ڄلدے ہیں مستری دکان تے، جیڑھا اے بلب پیسی۔ پہنچ ڳئے ہیں جی، کیا ناں ہے تیرے استاد؟ مرید عباس۔ مرید عباس الیکٹریشن دی دکان دے اتے اساں پہنچ ڳئے ہیں۔ اور جیڑھا اے ٻیٹھا ہے، اس دا اے شاگرد، اور نمبر 2 شاگرد، اور نمبر 3 شاگرد۔ اچھا، تیرے استاد دا ناں ہے مرید عباس۔ مرید عباس، اس دا لائٹ تے پا ݙے بلب۔ اوئے، میری جتی ڈھہ ڳئی، پر جتی چاویں۔ میرے رکشے دا آندو آندو کم شروع کر ݙتا ہے۔ اے بلب ہی وی بھنݨ دا خیال کریں۔ ٹھیک ہے، ہک وی آئی پی کر کے پا تے مزہ آ ونڄے۔ اور بیٹریاں دی اس دکان دے اتے ریپیئرنگ وی تھیندی ہے تے سارا کم یعنی کہ نا بیٹریاں دا اتھاں تھیندا ہے کہ بھئی اگر تساں انہاں کوں سیکنڈ ہینڈ بیٹری آن ݙیسو تاں اے تہاکوں وچ پلیٹاں لا کے تے نویں بیٹری بݨا ݙیسن۔ تاں سامݨے ٻیٹھا ہے مرید عباس، انہاں دا استاد، مالک دکان، مالک مطعم۔ تے اے ہے اس دی دکان الیکٹریشن دی، جیندے نال یعنی کہ بیٹری دی چارجنگ کریندن اور بیٹریاں دے یعنی کہ نا پلیٹاں وی پیندن۔ تے ایں دکان دے اتے تساں یعنی کہ ہک تاں الیکٹریشن دا کم کریندے وے، ہک تاں تساں ایں دکان دے اتے الیکٹریشن دا کم کریندے وے، یعنی کہ جیڑھے موٹر سائیکل آندن، کاراں آندیاں، ٹریکٹر آندن، انہاں دیاں لائٹاں شائٹاں، انہاں تے یعنی کہ کرنٹ تساں ٹھیک کریندے وے۔ اس توں علاوہ تساں کیا کریندے وے؟ بیٹری دی ریپیئرنگ وغیرہ کریندے وے؟ ہک بیٹری دی کتنے یعنی قیمت گھندے وے اگر نویں بݨا ݙیو تاں؟ کتنے آندے؟ یعنی کہ فل سائز کتنے دی بݨا ݙیندے، جیڑھی فل 1280 ہوندی کہ پتہ نہیں کیڑھی ہوندی؟ 200 والی۔ 200 والی۔ 8000 دی، بیٹری تہاݙی اپݨی۔ سیکنڈ ہینڈ بیٹری یعنی جیڑھا کرنٹ اوندا ختم تھی ونڄے، تاں بعد تساں یعنی کہ اوندی نویاں پلیٹاں پا کے ݙیسو۔ تاں کتنے گھنسو؟ 8000۔ 8000۔ نویں 27000۔ اچھا، زیرو میٹر 27000 دی۔ تساں اوندے ریپیئرنگ کر کے 8000 دی ݙیسو۔ وارنٹی وغیرہ وی ݙیسو؟ کتنی؟ 7 مہینے۔ کمپنی دی 6۔ 7 مہینے بعد ختم تھی ویسی ولا؟ چلسی 2 سال، 3 سال۔ چلسی؟ اچھا۔ ٹھیک ہے مرید عباس۔ باقی موٹر سائیکل وغیرہ ہر شے دے یعنی کہ کرنٹ شرنٹ تساں بڑھا گھندے پئے اور بیٹری چارج کریندے پئے۔ اے ہن مرید عباس، پچھدے پئے سے انہاں کول دکان دے بارے، تاں دوستاں نال مصروف ٻیٹھے ہن تے لیکن انہاں دا شاگرد سارا کم کریندے کھڑن۔ مہربانی مرید عباس۔ ہاں، بیٹری، ہاں، باقی انہاں کول لائٹاں وغیرہ وی۔ سچی، اے سفید لائٹ تیرے کول کتنا دی ملسی؟ کیڑھی؟ اے سفید۔ اے 600۔ اچھی تو اچھی ہے۔ اے یار میں رکشے تے لواوݨی، بلب ایمرجنسی فیوز تھی ویندا ہے نا۔ چلو بندہ اے بس ایمرجنسی چ ٻال ویسی۔ چلو توں ہݨ اس ٹائم کم کریندا ٻیٹھا ہیں؟ نہیں، او تاں میں بڑیاں ݙکھائیاں میں۔ اے ایندا شاگرد بیٹریاں دی ریپیئرنگ دا کم شروع کیتی ٻیٹھا ہے اور بڑا زبردست ماحول بݨائی ٻیٹھا ہے۔ تاں تیکوں کتنا عرصہ تھی ڳیا دکان تے؟ ݙوجھا سال لڳا ویندے۔ ہݨ کم مکمل کر گھندے؟ اچھا۔ او میرے موٹر سائیکل دی اور میرے رکشے the light جل چکی ہے۔ کیا بات ہے، زبردست پراگریس، زبردست رپورٹ۔ تاں ݙوہے ٻلدے نا، اتے تلے۔ ٹھیک ہے، زبردست۔ بس۔ بس۔ مہربانی، کیا ناں ہے تیرا؟ آصف۔ اتھاں کھڑو، سامݨے۔ محمد آصف، کتنا عرصہ تھی ڳیا کم کریندے؟ ہاں، 1.5 سال۔ 1.5 سال تھی ڳئے۔ تے کیڑھے علاقے تے، کیڑھی جاہ تے؟ جھوک فقیر۔ جھوک فقیر۔ جھوک فقیر وال توں کس تے آندا ہے؟ پیدل۔ جھوک فقیر توں پیدل آندا ہے؟ کہنا کہ موٹر سائیکل تے ٻہہ ڳیا۔ توں کتھوں آندا ہے؟ میں وستی گرا۔ وستی گرا۔ ناں کیا تیرا؟ نوکر عباس۔ نوکر عباس۔ کتنا عرصہ تھی ڳیا کم کریندے؟ سال۔ سال تھی ڳئے۔ ہݨ کوئی کم شم کر گھندے؟ جی ہاں۔ اچھا۔ کیڑھا کیڑھا کم کر گھندے؟ کرنٹ وغیرہ بݨا گھندے، وائرنگ شائرنگ کر گھندے۔ اچھا۔ بیٹری سیل شیل بݨا گھندے۔ اچھا۔ توں کیڑھا کیڑھا کم کر گھندے؟ توں تاں پراݨا نہیں ودا؟ پراݨا ودا۔ پراݨا ودا۔ پراݨا ہے نا؟ ہاں، اے تیکوں پہلے آیا۔ تیکوں 2، 3 سال تھی ڳئے ہوسے۔ ہاں، ایک 1.5۔ سال 1.5 تھی ڳیا۔ سال 1.5 تھی ڳیا۔ 1.5 سال تھی والا تھیا کوئی۔ اچھا۔ بس اپݨی دکان بݨیسیں؟ حالے تو سکھدے ودے۔ حالے سکھدا ودا۔ حالے استاد the help کر، ٹھیک ہے۔ ٹھیک ہے، مہربانی۔ ایندے کوئی پڑھوائی چھڑائی ہے؟ میرے کول تاں کونی۔ میرے کول 1000 روپے ٻدھا ودا ہے۔ استاد کوں آکھو تے میں 1000 روپے ٻدھا ودا۔ اوئے بلب پوایا میں تاں 1000 ٻدھا ودا۔ بس بھلا اے تاں چکر لیساں تے گھن گھن۔ اوئے کیا ناں ایندا؟ اوئے مرید عباس اوئے۔ میں استاد کوں ݙس متاں گربانی نہ نپ ڳئے۔ او آہدے کہ ٹھیک ہے، اوکے، تیکوں رہ لیلا معاف کیتا، کوئی بڑوائی کوئی۔ تاں ٹھیک ہے۔ اچھا مرید عباس اوئے، تھینکس۔ ٹھیک ہے، مہربانی۔ اے ہائی اڄ دی ویڈیو، اے ہائی اڄ دا ولاگ۔ میرے رکشے دا بلب فیوز ہئی، بلب دکان توں گھدا ہے اور مرید عباس دی دکان تے آئے ہیں، میں بلب پوائے۔ تاں اسے دے نال ہی ممتاز شام کوں ݙیسو اجازت، نیو ویڈیو دے نال، نیو ولاگ دے نال میں حاضر خدمت تھیساں۔ اگر کہیں میرا چینل ممتاز شام سبسکرائب نہیں کیتا تاں جلدی جلدی میرا چینل ممتاز شام، اگر یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے وے تاں سبسکرائب کرو چا، اگر فیس بک تے ݙیہدے پئے وے تاں لنک اتے لڳا کھڑوتا ہے، لنک تے کلک کروسو، میرے یوٹیوب چینل وچ آویسو تاں اس کوں ویڈیو وی میرے ݙیکھو اور میرا چینل وی سبسکرائب کرائے۔ اگر کوئی گروپ وچ ݙیہدا ٻیٹھا ہے میری ویڈیو تاں لنک اتے آیا ہویا ہے، تاں میکوں لنک تے کلک کریسو اور میکوں سبسکرائب کریسو۔ اور اگر میکوں پیج تے تساں ݙیہدے ٻیٹھے ہو میری اے ویڈیو، تاں میرا لنک اتے لڳا ہویا ہے، لنک تے کلک کریسو، یوٹیوب چینل وچ آسو، میرا باقی ویڈیو ݙیکھو اور میرا چینل وی ممتاز شام نوتک سبسکرائب کرو۔ اسے دے نال ہی میکوں ݙیسو اجازت، نیو ویڈیو دے نال، نیو ولاگ دے نال میں ممتاز شام حاضر خدمت تھیساں۔ اس وقت تک اجازت، اللہ حافظ۔